بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ پروگرام وشیں سہب ءِ گوما الماس بلوچ شمے دیما حاضر ایں۔ امید کناں کہ مروچیگیں روچ شمے واسطہ مبارک بی، شمے دل ءِ سجیں خواہش پورا بہ باں، شمے ہمیچو مشکل کاراں، ہمیکا شمے ارمان ہستاں، آ مروچیگیں تاریخ ءَ انشاءاللہ اللہ ءِ حکم ءَ چہ پورا بہ باں۔ آمین۔ آمین۔ رو وتی کائنات ءِ دزگوارے کرا جست کناں کہ آئی ءِ چی مرچیگیں پلاننگز است۔ السلام علیکم الماس، تو جوڑ وش ئے؟ امید کناں منی کل راج ہم جوڑ وش بیت۔ دعا انت کہ کل راج ءِ ہما وشیانی ساعت آ گیش بہ باں اور ہما کہ گرانیں ساعت انت آیانا خدا تعالی آیاں چہ ہمیشہ دور بدارات۔ آمین۔ الماس، مروچیگیں ما لوٹگ کہ مراگش چہ وشی ءَ، چہ جستے میوزک ءِ گوما لائٹلی بگوزی، ہمے ہاترا ساز و زیملی مراگش ادا ٹہینتگی۔ امید کناں مروچی منی تئی جستے موڈ ہم شری ءَ روت۔ انشاءاللہ، چہ مرچی ساز و زیمل پروگرام ای اور ما ہشکنی بھی اور انٹرٹین گوشدارینی بھی اور گوشدارینی بھی اور شمارا بھی گوش دلائینی۔ صحیح، زبردست۔ سو، مئے مہمان کئے مرچی کائنات؟ مروچیگیں مئے مہمان شما کہ استے الم واجہ زان ایت اور واجہ توار ہم گوش داشتا۔ امان مئے گوما ساڑی انت، امان ءَ ما وش اتک کنیں تئی مراگش ءِ تہا اور آئی گوما ہمراہ دار داد بلوچ، ما آئی ہم وش اتک کنیں تئی مراگش ءِ تہا کہ اتکا بہر زرتا۔ مروچی شما مارا کال کت کنے اور گوشت کنے کہ شمے فیورٹ سوت کجام ایں اور ما امید کنے کہ امان شمے فیورٹ سوت ءَ گوشیت ہم اور فیورٹ سنگر کئے اور آئی بھی مارا بگوش اتاں اور آئی کجا جستے سوت شمارا دوست بی۔ اگر شما وت بھی گنگنائنے اور مارا اشکنائنے وتی آواز ءَ تو زیادہ شر بی۔ توار وش بی بی، منی پیمیں توار مہ بی کہ گوش دارے کہ گومائی مردم گوش ءَ دست بجنا۔ نہیں، ویسے موسٹلی کائنات سجے تو بھی سنگر ایں، ما بھی سنگر، ما سجے ہاں، باتھ روم سنگر۔ اے تو استے، اے حقیقت اے۔ مطلب انسان ءَ ہما سوت کہ پرچا گوشے کہ اے سوت منا سک دوست بی، تو یہ گنگنائنے، مطلب تئی وشی موڈ ءِ تہا تو یہ گنگنائنے، یا اگاں نہ منی پیمیں مردم بی بی کہ وت موڈ جب خراب بئے تب سوت اشکنا تاکہ موڈ شر بی بی۔ اچھا، تو میوزک ءَ چیکا ترا محبت استے؟ سک باز، سک باز۔ میوزک کے حوالے ءَ ما گوشاں کہ انچوش چوناہا موسیقار گوشنتے روح کی غذا ہے۔ آ ما پیسر ایشی ڈیپ شتگاں کہ چون روح ءِ غذا گوشگ بیتے۔ تو حقیقت ایشی کہ انسان ءِ سول جو استے نا، آ کمو ریلیکسیشن لوٹیتے اور میوزک ءِ تہا استے۔ موسیقی مختلف بیتے، مردمانا لاتینانا پاپ، راک، انچی میوزک دوست بی جو مطلب ہپ ہاپ میوزک بی باں۔ اور لاتے استا کلاسیکل نیمگا کایاں، لاتے سافٹ میوزک پسند کناں، جاز پسند کناں لاتے۔ تو آ مختلف میوزک ءِ نام استاں، آئی انداز استاں۔ نی تئی سر ڈیپینڈ کن کہ تو چونی میوزک گوش دارنے۔ تو کجام زیادہ تر میوزک گوش دارے؟ Good one. منی موڈ جب بالکل ڈاؤن روگا بی، آئی فیل لائک کہ منا بالکل نی من اداسی نیمگا روگے آں اور منا بالکل چیز وش نہ لگے۔ موسٹلی لوگ مردم چی کننتے، آ اے ٹائم ءَ سیڈ سانگز اشکناں، وتی دل ءَ مزید تکلیف دیاں اور مزید گریوگ ءِ نیمگ ءَ رواں۔ تو ما چے کناں کہ اے ٹائم ءَ فل ہپ ہاپ راک سانگ اشکناں تاکہ من کمو موٹیویٹ بہ باں، کمو ما وتی زند ءِ نیمگ ءَ بیایاں، وتارا وت کمو ریلیکس کناں۔ بالکل میوزک ہما ڈول بی، تئی بالکل سوچ بھی ہما ڈول بی۔ اگر تو کمی سیڈی ہے بھی تو پریشان ہے بھی، لیکن اگر تو کوئی شریں میوزک اشکنے تو کمو ریلیکس بے۔ چل کنگ والا، تو کمو تو وت بھی وش بے۔ اور اگر تو سیڈ ہے اور تو سیڈ میوزک اشکنے تو گریوگ۔ کدی کدی بی تئی فرسٹریشن اور تئی تکلیف چو تو چارے کہ بازیں مردمے بیان کت نہ کنت اور بازیں مردمے ہر کسی دیما گریت ہم نہ کنت۔ تو آ چے کننتے کہ میوزک اشکنا اور آئی تہا وتی تکلیف ءَ دور کنگ ءِ کوشش کننتے۔ بلے من اپوزٹ ہم، من چہ وتی تکلیف ءَ یکدم دور کنگ ءِ واسطہ ہپ ہاپ ءِ نیمگ ءَ رواں۔ اچھا، ایکسرسائز، انچو کہ ما جب ایکسرسائز کنا تو ما چے کنا، ایک دم جو ایکسرسائز ہے، جو میوزک بی، جم میوزک بی، آئی اشکنا، چاہے ما ہمیچو سیڈ بہ باں، لیکن جب جم میوزک اشکنا گڑا ہما چو تکلیف بی آئی وتی فٹنس توکا کارا، مینز ایکسرسائز ہارڈ۔ ایون جب ما وتی 3 ماہ کورس کنگے اتاں ایروبک اینڈ فٹنس ءِ، آ کلاس انچو بیتا، اے توکا فل والیوم اسپیکرز مزنی لگتگاں اور اے توکا تئی ایکسرسائز بی بیگے، پشتا رک یکدم تیز گانا چلگا۔ تو شروع شروع منا باز انکمفرٹیبل بیتا کہ یار ما چوں مطلب سانگز بھی اشکنگ ءَ اور تو زانے اسٹیپ ترا آپ ءَ ما نہ بیاں، لیکن رندا انچو لگتا ما میوزک ءِ گوما گوما ایکسرسائز کنگ ءَ۔ باز مزہ اتکا، مطلب ریلیکس یک چل ماحول ہے۔ نا، میوزک قول تئیگا روح کی غذا ہے۔ اب یہ روح کی غذا ہے، مارا امان شتر گوشی میوزک کے بارے ءَ۔ جی امان، بگو بارے میوزک چون ہے، چی ہے میوزک؟ انچو بانک ءَ گو کہ میوزک روح ءِ غذا ہے، واقعی حقیقت۔ انچیں انچیں لہتے مردم باں کہ سیڈ باں، غمیگ باں، اور آ وتی وقت ءَ وتی وہد ءَ میوزک ءِ گوما گوازیناں۔ تو آ گوشاں کہ ما میوزک ءِ گوما وتی لائف ءَ انجوائے بکنیں۔ انجوائے بکن، صحیح۔ تو چون سٹارٹ کتا، تئی جند ءَ چکا تسکین رسی، پرچہ کہ کجام بھی مردم، ما پیسر گوشتا، کجام پیڑا برو، آ پیشنیٹ بھی۔ بالکل۔ لائک، مطلب، باز محبت بھی وتی فیلڈ ءِ گوما۔ ترا چکا محبت وتی فیلڈ ءِ گوما؟ منا باز حد ءَ چہ گیش، منا جہاں تک یاد بھی کہ من 7 سال ءَ بیتگ آں۔ ہاں، ہاں۔ من ہما ٹائم ءَ سک گانا گوشتگ۔ واو۔ من گشتگ آں گانا گوشتگ، منی کرا بیتگ کسانیں کیبورڈے۔ ہاں، ہاں۔ کسانیں کیبورڈے من زرتگ بوتا، آ ٹائم ءَ صرف یک ٹیونے اتکا، شاہجان ءِ مشہوریں گانا بوتا، استاد شاہجان داؤدی ءِ، مرچی گواتا کلوے گونی۔ زبردست۔ او واہ، مرچی گواتا کلوے گونی۔ یک ٹیونے اتکا، واللہ در ملک ءَ بارک چو۔ زبردست۔ یک میوزک اتکا، من ہمے یکے میوزک جتا۔ ہر وہد ءَ ہمے یکے میوزک جتا، یکے گانا گوشتا۔ انچو، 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 چو دیما ما روان کتا و پروگرام مروگرام نہ کتا۔ بلے خیر، جہاں تک مطلب لرننگ پروسیس بیتا، سکگا بیتگے۔ ٹائم پاس لوگ ءَ۔ چیا نا الماس، ما بندات بکنیں امان ءِ سوت ءَ چی، پدا ما بھی کمو ریفریش فیل کنیں نا۔ ریفریش بھی۔ امان مارا چیزے جی، امان چی گوشدارے سندا چہ پیشا۔ منی گوشتگیں چیزے من گوشتا، و انی عیدا ریلیز بیتا، منی چہ ابید دلجان دیدار ءَ بھی گوشتا، ما شمارا گوشداریں، امید کناں دوست بی۔ انشاءاللہ ضرور، اللہ۔ ٹھیک ہے۔ جی، ما اشکنیں انی امان ءِ وتی سوت ءَ جو آئی ءَ وت گوشتا اور شی عیدا ریلیز بیتا۔ بیائے۔ چو موسم ءَ سنگار کن بانک تو دل ءِ بیلاں، چو موسم ءَ سنگار کن بانک تو دل ءِ بیلاں، وتی عید ءِ گداں پر کن بیا پارک ءَ رویں سیلا، وتی عید ءِ گداں پر کن بیا پارک ءَ رویں سیلا۔ قربان بہ باں بانک تئی دامن ءِ دوچانی، دیاں داگ دل ءَ سوچاں سرکی تئی لنٹانی۔ قربان بہ باں بانک تئی دامن ءِ دوچانی، دیاں داگ دل ءَ سوچاں سرکی تئی لنٹانی۔ قسمت نوں بہ کاں ہرچی نوں بوت ہما ڈولا، وتی عید ءِ گداں پر کاں بیا پارک ءَ رویں سیلا، وتی عید ءِ گداں پر کاں بیا پارک ءَ رویں سیلا۔ باریں مئے کجام گپا مردم بلے ناراضاں، کسا نوں گلگ پر نیست تئی وعدہ و وپا بازاں۔ باریں مئے کجام گپا مردم بلے ناراضاں، کسا نوں گلگ پر نیست تئی وعدہ و وپا بازاں۔ شر سرپداں شر زاناں تئی میتگ ءِ ماحولا، وتی عید ءِ گداں پر کاں بیا پارک ءَ رویں سیلا، وتی عید ءِ گداں پر کاں بیا پارک ءَ رویں سیلا۔ زبردست، کائنات چو لگے ترا برے؟ اوکے، عید ءِ گدا ہی پر بکنتی، ہاں، پارک ءَ چونا نہ برئی ہے۔ عید ءِ گدا پر بکنتی، نی گڑا انا، اگر آئی عید ءِ گد نہ دوچائینتا، گڑا مان چو کنے؟ چو گڑا تو اے بھی بگوشتی نا کہ کوئی مسئلہ نہیں، کوئی بھی گدی گورا کن ترا۔ نا، سوت عید ءِ گا نا۔ اچھا، عید ءِ گا۔ روچ سوت عید ءِ روچ۔ اچھا، عید ءِ ٹچ دیگی اتا کہ عید ءِ روچ ءِ نام آئیگی اتا۔ صحیح، زبردست۔ اچھا، تو کائنات، تو من بہت ہی، تئی فیورٹ سنگر کجام ہے بلوچانی؟ بلوچانی فیورٹ سنگر چوناہا ما باز کم گوش داریناں جو حقیقتی۔ لیکن ایش انت کہ من گوش داریناں بہرحال شاہ جان داؤدی ءِ لہتے سوت استاں کہ منا باز دوست بینت۔ آئی ءَ چہ ابید عارف ءِ سوت استاں، آ ہم دوست بینت۔ نور محمد نورل ءِ جستے لہتے سوتاں۔ ہاں، پرانے سوت ما سک باز جستے گوش داریں نا۔ جاڑوک ءِ سوت استاں، آ منا سک باز دوست بیاں۔ پرچہ کہ لوگ ءِ تہا نا ترا ہما، یکے بھی انوائرمنٹ ترا ہما رسی، ترا ماحول رسی، مئے کرا گیشتر مطلب ہما جاڑوک ءِ وادگی سوت، ہما انداز، ہما پیم ءَ جستے، فیض محمد جستے آئی ءِ سوت۔ ہاں، تو ہما انداز ءَ کہ استے ما گوش دارینتگ۔ لیکن انگی اگر گپ بہ بی، تو انگی مئے جستے سنگرز باز شر کوشست کنگ ءَ آں، دیما آیگ ءَ آں، پڑے تہا کہ استے وتی نام ءَ کمائینگ ءَ آں۔ مئے نوجوان سنگرزانی تہا انگی اگر ما ہبر بکناں، کیفی ءِ، نعیم دلپل ءِ، ایشانی سوت منا باز دوست بیاں۔ بالکل۔ اور آئی ءَ چہ ابید زندگی بوائز، آیاں یک میش اپ ءِ انداز ءَ سٹارٹ کتا، چاہے آ شیری بہ بی، چاہے حیدر بہ بی، یا اگاں نا ما گپ بکناں، من بے حال بیگ ءَ سمی نام ءَ۔ سمی امیری۔ آف کورس، اللہ سوری سمی، you are my friend، لیکن ایشی کہ منی دپا نام نہیں آیگ ءَ تا۔ اگر سمی بیچاری تو ہزار مگری۔ بہرحال، ایشانی سوت ہم وشن۔ جتا جتا سوت گوشنتے، آ ہم وشن۔ جیسے حیدر یک آئی کمانڈ استے تا کہ بلوچی سوت باز وش گوشیتے۔ اور اگر سمی ایں تو آئی کہ استے ریپ آ باز وش گوشیتے۔ اور شیری آئی کمو اردو جو استے سوتانی تہا کمانڈ گیش استے۔ تو شنا یک وشیں جگل بندی اسٹارٹ کتا زندگی بوائز نام ءَ۔ اچھا، ابید باقی سنگرز ہم ہستا، آ بھی باز جوان انت۔ تابش ءِ، تابش ءَ یک راک آئی بنائینتا وتی جمیل ءِ۔ باقی سجے ہستا، باز شر جستے جوانیں وڑا سوت گوشنتے۔ تو وتی کا بگو تو منا وہ جست کریں گے۔ آنیسٹلی اسپیکنگ، ما انچو بلوچی باز کم اشکناں تئی ڈول ءَ ما، بلکہ منا اے بھی چو خبر نہیں کہ ینگسٹ جو مئی یعنی جو یوتھانی توکا جو بلوچی سنگر کائے گئے، آ چو ما چو ہیش نہ کناں، چونکہ مئی ٹائم انچو بھی، مئی پہ مردم ٹائم نہ ملی کہ آ جستے سانگ ہش بکاں۔ بلے نور محمد نورل ما باز اشکتا، اور اس علاوہ نور خان جو بیتا، آئی ما باز اشکتا۔ اور اس علاوہ جیسا آج کل عروج جو یک سوتی جتگا، ہمیں لیلا والا۔ سو اشی جو اوریجنل ورژن ہے توکا یا بڑا کلاسک بیتا، اور منی یک باز مزنیں یک ارمان ہے، ما شمی سجن گوما بھی شیئر کنا کہ اشی جو ٹرو جو استے لیرکس ہیں اور جو ٹرو جو اولڈ جو آئیے، جو انداز ہے ہما وڑا دوبارہ اشی جو استے یک نوکی یک مردم۔ اچھا، ادا الماس کالر میں واسطے ودار کنگے تربت ءَ چہ خلیل۔ السلام علیکم۔ السلام علیکم۔ واجہ، مئے توار شمئے تک سر بوگ ءَ انت؟ وعلیکم السلام۔ بانک جوڑ وش ئے؟ الحمدللہ واجہ، ما جوڑ وش ئے، شما حال کنے، شما جوڑ وش ئے؟ شکریہ، اللہ احسان ئے، فرمائشی کنگی ءَ۔ لازم، بالکل، امان نشتہ شمئے ہاترا۔ زنا چہ پیش مارا بگوشے شمئے فیورٹ سنگر کئیں اور شمارا کجام سوت دوست بیتے؟ مئے فیورٹ سنگر شاہجان ہے چونگی ہے۔ بلے شی آواز مارا وش بی۔ چلو، شاہجان یک سوت مارا ہش کنائیں وتی آواز توکا، شرط مئی، تئی فرمائش ما پورا کنیں، مئی فرمائش تو پورا بکن۔ مئے بانک آواز تو صاف نہیں۔ نہ، مسئلہ ہی نہیں، وتی آواز سرا ہچ نہ کنے۔ کجام سانگ تو زیادہ اش کنے شاہجان ہے؟ ہمائی کمی اش کنے۔ واجہ مشکل نہیں، ویڈیو نہیں، آڈیو ہی۔ آڈیو ہی۔ واجہ بزگ وتی فرمائش بھی نہ کو، الماس تو واجہ جو ترسے۔ مطلب گوشنتی ترا جستے یک ڈر کے آگے جیت ہے۔ ہمیں چو ترسے ہی دیما جیت ہے۔ چا فرمائش کنگ آسان ہی کائنا۔ بہرحال الماس شمارا ترسے چوش نہیں، شما وتی فرمائش بکنے تا، پدا کال بکنے تا، لازم کسی اما شما فرمائش۔ اچھا، امان شما یا داد جست کنے، شما اے فیلڈ اتکگے تا یک رول ماڈل بی، انسان جستے وتی روحانی استاد سرپد بی کسیا۔ شما کئے وتی روحانی استاد سرپد بیتے کہ اے فیلڈ تا اتکگے؟ من وتی روحانی استاد، استاد نصیر پسنی والے را سمجھتا۔ زبردست۔ انگا تک ما آئی لائک کناں، من سک دوست بی۔ من گیشتر کوشش کناں کہ من یہ سوتاں بگوشاں۔ الماس اے نام من جستے نگتا، لیکن لازم ہے میں یہ سوت، جستے واجہ سوت ہم گوش داشتگاں۔ اور دومی نصیر منی وتی فیورٹ ہے۔ اور مطلب آئی آواز توکا یک عجیب نہیں، یک انرجی۔ انچو انرجی چو کہ مطلب تی جسم توکا جستی یک انچی یک کرنٹ لگی۔ میں یک دو رندی شے سوت اش کتگا نصیر ہے، یک سیرے توکا میں شے سوت اش کتگا تا۔ آ سیرے توکا آ سوتے سرا جو برات بیتگا، سالو کے جو برات بیتگا، آیا جستے انا چو دو چاپی انچو وشش کو، ما یعنی دو چاپیا امیجن نہ کنگا بیتگا، من نصیر ءِ جستے امیجن کنگا بیتگا۔ سو مارا چیزے اسٹارٹ کنتے نا، او جنے جانی من ہما آ یاد اتک جب آئی ءِ جستے انداز نا جو چکی ہما ایک کالر استے۔ ناصر، السلام علیکم۔ بانک، شما؟ ما وش جوڑے، شما وش جوڑے، طبیعت وش شما؟ الحمدللہ، خیر وش۔ امان سلامتی، امان سورے۔ وعلیکم السلام، چون واجہ تو جوڑے؟ الحمدللہ واجہ خیر وش تے۔ شکر ہے، الحمدللہ، اللہ احسان ہے۔ یا دومی امبرے نام نزانا یا؟ داد بخش۔ ہاں جی؟ داد بخش حسن۔ داد حسن، سلام واجہ۔ وعلیکم السلام۔ تو ہمیں فرمائش پدا واپس مارا گوشداریں کنے۔ بالکل، بالکل، بگوش۔ ہمیشی کہ انی تو ما کمو ڈنائے تو پدا ما چہ آخری تک اتکا۔ ہمیں انی پیسرا گوشت، اولی گانا؟ جی ہو، جی ہو۔ اولی گانا تئی فرمائشی؟ اولی سوت ءَ واجہ ما دوبارہ ریپیٹ کنیں، بلے مطلب کمو ٹائم ءَ پد، پرچہ کہ انی گوش داشتا، آیا گڑا ما لاسٹ ٹائم جستے دوبارہ ریپیٹ کنیں۔ ٹھیک ہے۔ دگہ امان تو کجام سوت ءَ مارا گوش دارینے؟ داد بخش۔ داد بخش سوت جستے بالکل بگوش۔ جی داد بخش۔ من بھی شمارا گوش داریں۔ داد بخش کجام سوت ءَ گوش دارینے؟ بیا چراغ نازاں کہ شپ نگاہ۔ زبردست۔ ایسے یار، اے سیٹ کنگ ءَ، بلے الماس من ہمے سوچ کناں، ہما سنگر، مطلب، لائک، اے چو منی دیما ہارمونیم سیٹ کنگ ءَ اور جنگ ءَ، آئینی گپ جتا ہے نا، وتی انسٹرومنٹ ءِ گوما جو سوت ءِ ترا، مطلب، خیال ایر کنگی، سوت ءِ لیرکس بھی ترا یاد بباں، یہ وے، یہ جسے انداز، اور پدا تئی دست بھی چلیں گے۔ اس کا مشکل کبھی کدی کدی۔ خیر، اے اصلا ما تی سوال سیدھا سرا سرپد نہ بیتا۔ اچھا، تو چی گوشے گپتگے؟ من گو اے بھی بلائی ٹیلنٹ ہے کہ وتی سوت ءِ گوما گوما انسٹرومنٹس آنی خیال ہے۔ یا کانسنٹریشن تیشے سرا اور یا کانسنٹریشن آواز سرا۔ بیا چراغ نازاں کہ شپ نگاہ تاموری، بیا چراغ نازاں کہ شپ نگاہ تاموری، تئی محبت ءِ واجہ ہر دو دیدگاں کوری، تئی محبت ءِ واجہ ہر دو دیدگاں کوری، بیا چراغ نازاں کہ۔ اوئے من بہ باتا، اوئے بات منی طالب۔ اوئے من بہ باتا، اوئے بات منی طالب۔ نشتگاں مہرانا، نشتگاں مہرانا، سائے کپ میں بانوری، تئی محبت ءِ واجہ ہر دو دیدگاں کوری، تئی محبت ءِ واجہ ہر دو دیدگاں کوری، بیا چراغ نازاں کہ۔ زاناں وش نیت مارا یکے دومیا سنداں، زاناں وش نیت مارا یکے دومیا سنداں۔ وش نئی ادا کسی، وش نئی ادا کسی، بزگیں دو دلوری، تئی محبت ءِ واجہ ہر دو دیدگاں کوری، تئی محبت ءِ واجہ ہر دو دیدگاں کوری، بیا چراغ نازاں کہ۔ یک دگہ وتی کدی مردمی بکاں شواز، یک دگہ وتی کدی مردمی بکاں شواز۔ راہیا یلا دے تو زر و مال کمزوری، راہیا یلا دے تو زر و مال کمزوری، تئی محبت ءِ واجہ ہر دو دیدگاں کوری، تئی محبت ءِ واجہ ہر دو دیدگاں کوری۔ زبردست۔ تئی محبت ءِ اچھا، منا بگوشے کہ بریک ءَ رند پد۔ چلو، منا گوشگ بے کہ بریک ءِ سوالانی جست مکا۔ زیرے گونڈے بریک ءَ، بریک ءَ چہ پد پدا کائیں گپ ءُ تران کریں اور ما جست کناں کہ کلام کئے بیتا تاکہ مارا خبر بکپی، باز وشیں الفاظ بیتگاں۔ زیرے گونڈے بریک ءَ۔